مزن وزیر پاکستان میاں شہباز شریف کوئٹہ ءَ سر بیتگ۔ بالی پٹ ءَ گورنر جعفر مندوخیل، سر وزیر بلوچستان سرفراز بگٹی ءُ صوبائی وزیراں وش اتک کتگ۔ مزن وزیر ءِ پجی ءَ نائب مزن وزیر اسحاق ڈار، بنجاہی وزیر محسن نقوی، احسن اقبال ءُ جام کمال ہم کوئٹہ ءَ سر بیتگاں۔ کوئٹہ ءِ آئی جی پولیس بدل کنگ بیتگ۔ کوئٹہ ءَ چہ سیادی داروکیں معظم جان انصاری نوکیں آئی جی پولیس تعینات بیتگ۔ بلوچستان ءَ دومی ءُ کلی وڑاں سیمی برا پولیس ءِ اے عہدہ ءَ نشتگ۔ معظم جان انصاری ءِ شمار پروفیشنل ءُ تجربہ کار افسرانی تہا بیت، آ کہ خیبر پختونخوا ءَ ہم آئی جی عہدہ ءَ فائز بیتگ۔ آئی جی پولیس عبدالخالق شیخ بدل کنگ بیتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوں بلوچستان ءِ نوک تعینات بوتگیں آئی جی معظم جان انصاری ءَ گند ءُ نند کتگ۔ صدر مملکت ءَ بلوچستان ءِ امن ءُ ایمنی جاورانی گہتر کنگ ءِ واستہ گہتریں گامگیج زورگ ءِ سرا زور داتگ۔ صدر مملکت ءَ آئی جی بلوچستان ءِ واستہ ذمہ واری ءَ شریں وڑا سرانجام دیگ ءِ سرا نیک واہش درشان کتگ۔ بلوچستان ءِ جاورحال ءِ سرا ایپکس کمیٹی ہاسیں دیوان مروچی کوئٹہ ءَ بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ بیوکیں دیوان ءَ دیمپانی وزیر، بنجاہی تہی کارانی وزیر، چیف آف آرمی اسٹاف جنرل سید عاصم منیر، انٹیلیجنس ادارہانی سربراہان، سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی، صوبائی وزراء ءُ ایدگہ اعلی حکام ساڑی باں۔ دیوان ءَ بلوچستان ءِ امن ءُ ایمنی جاورحال مھکمین کنگ ءِ واستہ ہاسیں فیصلہ کنگ باں۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ پی بی کلات منگچر ءِ سیٹ سوبمند بوتگیں امیدوار پیسریگیں تہی کارانی وزیر بلوچستان میر ضیاء لانگو ءَ بلوچستان ہائی کورٹ الیکشن ٹریبیونل ءِ فیصلہ ءَ پد ڈی نوٹیفائی کنگ بوتگ۔ نوٹیفکیشن شنگ کنگ بیتگ۔ بلوچستان سرکار کوئٹہ پریس کلب ءَ نوٹیفکیشن شنگ کتگ کہ سرکار اجازت ءَ ابید کجام ہم سیاسی گل، تنظیم کوئٹہ پریس کلب ءَ سیمینار، کانفرنس یا زہرشانی کت نہ کن۔ ایشی واستہ سرکار ءَ چہ اجازت زورگ المی کہ کئے زہرشانی ءُ کانفرنس کنگ ءَ انت۔ پاک چین انسٹیٹیوٹ ءِ نیمگ ءَ چہ پاک چین سیادیانی بابت ءَ کل جماعتی کانفرنس ءَ ہواریں سیاسی رہشوناں سی پیک ءِ واستہ سرجمیں کمک ءِ جار جتگ۔ اسلام آباد ءَ ایر کتگیں کل جماعتی کانفرنس ءَ مسلم لیگ نون، Peoples party, P T I, M Q M, Balochistan عوامی پارٹی، نیشنل پارٹی، این ڈی ایم ءُ جے you I F ءِ رہشون ساڑی بیتگاں۔ کانفرنس ءَ چہ تران کنان ءَ پاک چین انسٹیٹیوٹ ءِ چیئرمین ءُ پیسریگیں سینیٹر مشاہد حسین سید ءَ پاک چین سیادی پاکستان ءِ مستقبل ءِ واستہ مرکزی اہمیت ءَ گوشتگ ءُ آئی ءَ گوشتگ کہ 979 ءَ چین ءِ فی کس آمدنی 157 ڈالر بوتگ، آ کہ نوں گیش بوان 12,000 ڈالر بیتگ۔ جیکب آباد ءِ آمید گس ءَ منشیات ءِ بیپار کنگ ءِ بہتام ءَ جرم ثابت بوگ ءِ سرا سئے مجرماں عمر قید ءِ سزا داتگ۔ یک مجرمے سزا اشکنگ ءَ پد بے ہوش بیتگ، چریشی ءَ پد پولیس ءَ سول اسپتال ءَ سر کتگ۔ جماعت اسلامی ءِ نائب امیر لیاقت بلوچ ءَ گوشتگ کہ حکومت دھرنا معاہدہ ءِ سرا عمل بہ کن، نہ کہ لانگ مارچ کنگ بیت۔ لیاقت بلوچ ءَ گوشتگ، ہڑتال سوبمند بوتگ، تاجر ءُ عوام سوبمند بیتگاں، چوشکہ حکومت بے سوب بیتگ۔ حافظ نعیم ءَ شٹر ڈاؤن ہڑتال کنان ءَ حکومت ءَ وارننگ داتگ۔ لیاقت بلوچ ءَ گوشتگ کہ عوام ءَ ریلیف دیگ بہ بیت، ورنہ حکومت ءَ لوگ ءَ روگ کپیت۔ آئی ءَ گوشتگ، قوم پرست ءِ آڑ ءَ ناشرکاری بلوچستان دژمنی۔ سرجمیں ملک ءَ تاجرانی ہڑتال ءَ چہ معیشت ءَ 50 ارب کلدار ءِ تاوان بوتگ۔ چیئرمین کراچی تاجر اتحاد عتیق میر ءَ دعوی کتگ کہ گران نہادی ءُ گرانیں لین ءُ ٹیکسانی ہلاپ ہڑتال سوبمند بیتگ۔ عتیق میر ءَ لوٹ کتگ ءُ لوٹ منگ نہ بوتاں، گڑا یک دگہ ہڑتالے ہم اندیا دئیں۔ حکمران مئے دیمے کال ءَ ودار بکن۔ صوبہ خیبر پختونخوا ءَ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ دو مردمانی تہا ڈینگی وائرس تصدیق بیتگ۔ محکمہ جان سلامتی خیبر پختونخوا ءِ ردا اسپتال ءَ ڈینگی یک نادرے زیر علاج ایں۔ محکمہ جان سلامتی خیبر پختونخوا ءِ گوشگ ایں کہ گوستگیں 2 ماہ ءِ نیام ءَ 108 مردمانی تہا ڈینگی وائرس تصدیق بوتگ، ایشی ءَ چہ 101 مردم صحت یاب بیتگاں۔ یوٹیلیٹی اسٹورز کارپوریشن ءِ ملازماں ڈی چوک ءَ چہ نندانک ہلاس کنگ ءِ جار جتگ۔ زہرشانی کنوکیں ملازمین ءَ گوشتگ کہ آیوکیں دوشنبے داں لوٹ منگ نہ بوتاں، گڑا آ دوبر ڈی چوک ءَ نندانک جناں۔ دومی نیمگ ءَ بنجاہی وزیر سینیٹر ڈاکٹر مصدق ملک ءَ گوشتگ کہ یوٹیلیٹی اسٹورانی ملازمین بے روزگار نہ باں، آ دگہ محکمہ کار دیگ باں۔ تبادلہ مارکیٹ ءَ امریکی ڈالر قدر یکشل ءَ کمی بوہان اِنت۔ کرنسی ڈیلر بیپار ہفتگ ءِ 4 روچ ءَ انٹر ڈالر ءِ قدر ءَ 10 پیسہ ءِ گیشی بوتگ۔ گیشی ءَ پد انٹر بینک ءَ ڈالر 278 کلدار 55 پیسہ بیتگ، جبکہ دومی نیمگ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی ءِ رجحان مھکم اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ 78,000 پوائنٹس ءِ حد بحال بوتگ۔ 100 انڈیکس 450 پوائنٹس ءِ گیشی ءَ چہ 78,444 پوائنٹ سرا سر بیتگ۔ کراچی ءَ تیوگیں روچ ءَ وقفہ وقفہ ءَ چہ ہار گاری ءِ رد برجاہ اِنت، چشکہ شہر ءِ نظام زند اثرمند اِنت۔ سیلاب ءِ ودی بوتگیں ہترہ ءَ چہ جاور گیش نگیگ باں، پرچہ کہ مروچی موسم ءِ تہا ترندی آہگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا تھرپارکر ءِ جنوب ءَ رن آف کچ ءَ موجود ڈپریشن مغرب ءَ چہ جنوب مغرب ءِ نیمگ ءَ ودی بوہان اِنت ءُ ایشی ءَ پد بدھ ءِ شپ یا جمعرات ءِ سہب داں شمالی مشرقی بحیرہ عرب ءُ ملحقہ سندھ ءِ تیاب داں سر بوگ ءِ گمان اِنت۔